أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تارك الذي بيده الملك وهو على كل شيء قدير بڑی برکت والا ہے وہ جس دے ہتھ راج ہے تے او دا ہر کاسے اُتے وس چلدا ہے الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور جن بنایا مرنا تے جیونا تا آزمائے تانو کس تے تساں وچ چنگے نے کرتب تے اوہو ہی زوراور بخشنار الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور جن بنائے سات آسمان تے بتے تا ویکھے تو رحمان دے بنائے ہوئے وچ کچھ نہیں کسر پھر کے نظر کر پلا ویکھنا کوئی تریڑ ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير پھر مڑ کے نظر کر دھرا دھرا کے پاؤں آبے تیرے بل تیری نظر رد ہو کے نالے ہو تھکی ہوئی ہو بے وَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ وَجَعَلْنَاهَا رُجُومًا لِلشَّيَاطِينَ وَأَعْتَدْنَا لَهُمْ عَذَابَ السَّعِيرِ تے ضرور اساں سجایا ارلے آسمان نو دیویاں نال تے بڑھائے نے اساں او دیوے انگیارے شیطاناں لئی تے تیار کیتی اساں انہاں لئی مار پڑکدی اگ دی الذین کفروا بربہم عذاب جہنم وبئس المصیر جنہاں نہیں منیا اپنے رب نو انہاں نو مار دوزخ دی تے بری جگہ مڑ جانے دی اذا القوا فیہا سمعوا لہا شہیقا وہی تفور جد سٹے جان گے اس وچ سنن گے اس دا ہنگنا تے او پیا گڑکدا ہے تاد تمیز من الغیظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير نڑے آ گیا ہے جو پاٹ جائے غصے نال جس واری سٹی گئی اس وچ کوئی فوج پوچھیا انہوں نے اس دے دروغیاں نے پلا آیا نہیں سی تسا کول کوئی ڈران والا قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير آکھیو نے آیا سی اساں کول ڈرانے والا پھر چٹلایا اساں نے تے آکھیا اساں نہیں اتاریا اللہ نے کچھ بھی نہیں تسی پر بڑے کورا پے ہوئے قالوا لو كنا نسمع او نعقل ما كنا في اصحاب السعير تے آکھو نے جے کدے ہوندے اسی سندے یا سمجھدے نہ ہوندے اسی دوزخ والیاں وچ فترفوا بذنبهم فسحقا لاصحاب السعير مان لے انہیں گناہ اپنے سو دفعہ ان دو دوزخ والے ان الذین یخشون ربہم بالغیب لہم مغفرۃ و اجر کبیر جڑے ڈردے نے اپنے رب تو من ڈٹھے ہیں انہاں لئی ضرور بخشش ہے تے بڑا ثواب وسروا قولکم او اجہروا به ان انه عليم بذات الصدور تے ہولی آکھو تسی گل اپنی یا او اچھی آکھو او ضرور جاندا ہے دلاں دے بھیت الا يعلم من خلق وهو اللطيف الخبير او
ਉਹ ਨਾ ਜਾਣੇ ਜਿਨ ਪੈਦਾ ਕੀਤਾ ਤੇ ਉਹ ਹੈ ਭੇਦ ਜਾਣ ਵਾਲਾ ਖਬਰਦਾਰ। الذي جعل لكم الارض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه واليه النشور। ਹੋਏ ਜਿਨ ਬਣਾ ਦਿੱਤੀ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਮੀਨ ਤਾਬੇ ਤੁਹਾਡੇ, ਹੁਣ ਤੁਰੋ ਫਿਰੋ ਉਸ ਦੀ ਸਭਣੀ ਵੱਲੀ ਤੇ ਖਾਓ ਖੁਦਾ ਦੇ ਦਿੱਤੇ ਰਿਜ਼ਕ ਵਿੱਚੋਂ ਤੇ ਉਸੇ ਵੱਲੀ ਜੇ ਉੱਠਣਾ। أَمِنْتُمْ مَنْ فِي السَّمَاءِ أَنْ يَخْسِفَ بِكُمُ الْأَرْضَ فَإِذَا هِيَ تَمُورُ। ਭਲਾ ਡਰ ਲਾ ਛੱਡਿਆ ਜੇ ਉਹਦਾ ਜਿਹੜਾ ਆਸਮਾਨ ਵਿੱਚ ਹੈ, ਜੋ ਤਸਾ ਦੇਵੇ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ, ਹਰ ਤਦੋਂ ਹੀ ਉਹ ਜ਼ਮੀਨ ਕੰਬੇ। أَمِنْتُمْ مَنْ فِي السَّمَاءِ أَنْ يُرْسِلَ عَلَيْكُمْ حَاصِبًا فَسَتَعْلَمُونَ كَيْفَ نَذِيرٌ। ਯਾ ਡਰ ਲਾ ਛੱਡਿਆ ਜੇ ਉਹਦਾ ਜਿਹੜਾ ਆਸਮਾਨ ਵਿੱਚ ਹੈ, ਜੋ ਭੇਜੇ ਤੁਸਾਂ ਉੱਤੇ ਗੀਟੀਆਂ ਉਡਾਣੀ ਹਨੇਰੀ, ਫਿਰ ਜਾਣੋਗੇ ਕਿਆ ਕੂਏ ਮੇਰਾ ਡਰਾਣਾ। وَقَدْ كَذَّبَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَكَيْفَ كَانَ نَكِيرٌ। ضرور چھلا چکے نے جڑے پہلے سنے نہ دے، پھر کئی کو ہوئی میری پھائی۔ أَلَمْ يَرَوْا إِلَى الطَّيْرِ فَوْقَهُمْ صَافَّاتٍ وَيَقْبِضْنَ ما يمسكهن الا الرحمن انه بكل شيء بصير। اتے ویکھیا نہیں نے پنچیاں وال اوتے اپنے اڑ دے پر کھلار کے تے میٹ دے، کوئی نہیں تھمدا انہاں نو رحمان سوا، او ضرور ہر چیز نو ویکھدا اے۔ من هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور। سو بھلا وہ کون ہے وہ جڑا لشکرے تہاڈا مدد کرے تہاڈی سوار ہے مان دے؟ حقیقت انجے نہیں بھائی مان لوگ پر دھوکھے وچ۔ أَمَّنْ هَذَا الَّذِي يَرْزُقُكُمْ إِنْ أَمْسَكَ رِزْقَهُ بَلْ لَجُّوا فِي عُتُوٍّ وَنُفُورٍ۔ بھلاو کون ہے جڑا رزق دے گا تانو جے او بند کر دے رزق اپنا، سگو ضد بندی نے سر چڑھنے تے ترنے اُتے۔ أَمَنْ يَمْشِي مُكِبًّا عَلَى وَجْهِهِ أَهْدَى أَمَّنْ يَمْشِي سَوِيًّا عَلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ۔ بھلا پھر جڑا تردا ہے پٹھا اپنے منہ دے پار، او بدھیرا راہ سدھے یا جڑا تردا ہے سیدھا اکو جہے راہ اُتے؟ قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون۔ اکھنے اوہی جن پیدا کیتا توانو تے بنا دتے توانو کان سے اکھیاں تے سوچن سمجھن نو دتے دل، پر تسی کٹے شکر کردے ہو۔ قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون۔ اکھنے اوہی ہے جن کھلاریا تانو زمین وچ تے اوسے والے اکٹھے کیتے جاؤ گے۔ وقولون متى هذا الوعد إن كنتم صادقين۔ آخدے نے کدوں ہی وعدہ جے تسی سچے ہو۔ انما العلم عند الله وانما انا نذير مبين۔ اکھو نے اس دی خبر نہیں جی اللہ کول تے میں نیرا ڈرانے والا صاف بیان کر کے۔ فما راوه زلفۃ سیئت وجوه الذین کفروا وقیل هذا الذی کنتم به تدعون۔
फिर जद वेखणगे उसनु नेड़े आया विगड़ जाणगे मुंह बेईमानां दे ते आख्या जाएगा एहो ही जे तुसी मंगदे साओ। قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم آخو دسو ہا مینو جے فنا کر دے مینو اللہ تے میرے نال دیاں نو یا میر کرے اساں اُتے پھر کون بچائے گا بے ایماناں نو دکھ دی ماروں قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين اخونه اوه مہربان ہے اسا منیا اس نو تے اسے اُتے اسا بھروسہ کیتا ہنے جان لو گے او کون ہے جڑا پیا ہویا ہے صاف کرا قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين آخو دسو مینو جے سویر نو ہو جائے پانی تواڈے خواں دا خشک پھر کون لیا دے تانوں صاف پانی